افضل 5 لاعبين فري فاير في دولة الجزائر. هاي الفكرة كتير قديمة وعملوها كتير، بس انا اليوم راح اعملها وازيد عليها بعض البهارات. راح تقولي شو هي البهارات؟ راح اضيف عليها بعض التعديلات اللي راح كل فيديو استعرضت فيه لاعبيه راح تحدث بلغتهم. فاليوم راح نبدا باللغة الجزائرية بين قوسين الدارجة. هذا الفيديو راح يكون كتير حماسي، فلايك واشتراك، ولا تنسى تكتب لي في التعليقات اسم بلدك لكي نعمل عليه فيديو. وخلونا نبدا. معانا في المرتبة الخامسة صحراوي. هذا اللاعب شيكور خاوتي، من أفضل اللاعبين في الجزائر. أفكاره تقول جايبها من المريخ. هو ينزل كل يوم في القناة الأولى والقناة الثانية. نروح نشوفوا أفضل لقطة ليه. اصلا شوفوا، مسكت سلاح مع البدايه، اول knock، ثاني knock، ثالث knock، رابع knock، خامس knock، يو السادس knock. قاعد يسرق لي كلات هذا والله. دقيقة، يو هذا الصحراوي او وايد سرق لي kill. معانا في المرتبة الرابعة اللي ظلموه وقالوا عنه مزيت امديس. خاوتي هذا اللاعب اسطورة في حالة، حتى صحراوي دهش في اللعبة. نروح نشوفوا افضل لقطة له. Toda princesa lá pra 17. Toda princesa lá pra 17. Acordou, manda calma, mana, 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 mana. في المرتبة الثالثة شيكور ranked اللي طالع في سكام عن جديد، مول القناع الكحل M16. من جهة المحتوى اسطوري، اما اللعب ما نقولكش خير لانه من افضل لاعبين ranked. نروح نشوف افضل لقطة مليحة ليه. تاني جيت. زين. في المرتبة الثانية اللاعب واليوتيوبر اللي هبل الجميع، اللي نزل كل يوم شورت وكل يوم فيديو طويل، أسطورة اللاعبين كوك اف اف. عن افضل لقطة حبيت اصور لقطة بس صح الجودة ما شاء الله كتير حلوة، ما حبيش احطها يزيد يغمى عليكم. في المرتبة الأولى شيكور الأول على الجزائر أسطورة جيكسو. نروح نشوف أفضل لقطة ليه. هما بوطة وانا وحدي.